عزادار مولا دا، 70 قدم دا فاصلہ، بھرا کسدا رہے، بھیݨ ݙیہدی رہی۔ سیداں دعا پیا منگدا، مولا تینوں کربلا او گھن ونڄے، او جائیں وکھاوے، اکھیں نال ݙیکھے کیویں بھیݨ ݙیہدی رہی ہے۔ جیویں بھرا کوں کسدا ݙٹھا ہے۔ بابا چن پیر بادشاہ جی شہید نے قلم چائی اے، او پئے لکھدن۔ شبیر دے کساݨ دی حاجت نہیں، شبیر دے کساݨ دی حاجت نہیں، دھی لارا دی فرماندی ہے۔ شبیر دے کساݨ دی حاجت نہیں، دھی لارا دی فرماندی ہے۔ او میݙے ویر دا قاتل ݙیکھ تاں سہی، میݙے ویر دا قاتل ݙیکھ تاں سہی، ہر زخم چوں رت پئی واہندی ہے۔ شبیر دے کساݨ دی حاجت نہیں، دھی لارا دی فرماندی ہے۔ شبیر دے کساݨ دی حاجت نہیں، دھی لارا۔ تیݙی خدمت ہے میری سیݨ، رکھ دید بھرا تے سیݨ میݙی۔ اڳ منصف ویر توں حکم چا ݙے، گھن نال تریہاں بھرڄائیاں کوں، تیݙی زینب آ امداد کرے۔ تیݙے کساݨ توں پہلے مر جاواں، تیݙے کساݨ توں پہلے مر جاواں، بس زینب اتنا چاہندی ہے۔ شبیر دے کساݨ دی حاجت نہیں، دھی لارا دی فرماندی ہے۔ شبیر دے کساݨ دی حاجت نہیں، دھی لارا دی فرماندی ہے۔ او چلی 12ویں ضرب شبیر اتے، کل روح معصوم وچھوڑ ڳئے۔ ڳئے روندے سر وچ مٹیاں پا، شبیر نہ کسدا ویکھ سڳے۔ اے حوصلہ عون دی امڑی دا، اے حوصلہ عون دی امڑی دا، پئی ویر دا صدمہ ساہندی ہے۔ شبیر دے کساݨ دی حاجت نہیں، دھی لارا دی فرماندی ہے۔ شبیر دے کساݨ دی حاجت نہیں، دھی لارا دی فرماندی ہے۔ او میکوں کول بھرا دے آوݨ ݙے، ایندے ہتھ تے پیر بݨاوݨ ݙے۔ ایندا پتر بیمار نہیں آ سڳدا، میکوں پڑھ یاسین سݨاوݨ ݙے۔ ایندی دھی معصومہ کول کھڑی، ایندی دھی معصومہ کول کھڑی، تیکوں کوہندیاں شرم نہ آندی ہے۔ شبیر دے کساݨ دی حاجت نہیں، دھی لارا دی فرماندی ہے۔ شبیر دے کساݨ دی حاجت نہیں، دھی لارا دی فرماندی ہے۔ شبیر پچھے آ اکبر توں، کوئی آخری ڳالھ ݙسا ٻچڑا۔ جے خواہش پچھدا ایں اکبر دی، میݙے سینے توں ہتھ چا بابا۔ صغریٰ کوں جیندیاں ݙیکھ گھناں، صغریٰ کوں جیندیاں ݙیکھ گھناں، ایہو حسرت دل وچ رہندی ہے۔ شبیر دے کساݨ دی حاجت نہیں، دھی راہ راہ دی فرماندی ہے۔ شبیر دے کساݨ دی حاجت نہیں، دھی راہ راہ دی فرماندی ہے۔ سجاد گواہ ہے شام دے وچ، جیڑھا سیݨ دا استقبال ہویا، جیویں رنگ سجاد دی اکھیاں دا، ایویں چادر سیݨ دا حال ہویا۔ ایں درد کنوں مولایاں کوں، ایں درد کنوں مولایاں کوں، زندگی دی ہوش نہ رہندی ہے۔ شبیر دے کساݨ دی حاجت نہیں، دھی راہ راہ دی فرماندی ہے۔ شبیر دے کساݨ دی حاجت نہیں، دھی راہ راہ دی فرماندی ہے۔ دھی راہ راہ دی فرماندی ہے۔